السلام عليكم ورحمة الله وبركاته، مرحبا بكم على قناتكم مو بروف دو فرونسي. اليوم لنا درس جديد في اللغة الفرنسية، فلنبدأ على بركة الله. Chers élèves, prenez vos livres de français, suivez-moi à la page 160. إذا تلميذ الإسرائيلي خذ كتبكم للغة الفرنسية وتابعوني على الصفحة 160. Je comprends mon texte. أفهم نصي. Voici le texte intitulé. Il est comme un nص المدروس. Voici le titre. Les bons réflexes pour devenir un éco-citoyen. يعني بعض السلوكيات باش نكونوا مواطنين جيدين. Et voici la source d'après des gestes pour la nature. Bien chez soi.net. C'est un site web. Alors, les bons réflexes pour devenir un éco-citoyen. Yani, bat le. السلوكيات يعني السلوكيات الجيدة باش نكونوا مواطنين جيدين. Pour réaliser des économies et éviter le gaspillage, voici une liste de réflexes à avoir dans la vie de tous les jours. Couper les veilles de la télévision, de l'ordinateur et de tous les appareils électriques après utilisation. Débrancher le chargeur de batterie une fois le téléphone portable rechargé. Éteindre les lumières d'une chambre, d'une classe, des couloirs et des toilettes quand il n'y a personne. Ne pas laisser couler l'eau inutilement pendant le lavage de la vaisselle, le rasage ou encore le brossage des dents. Prendre une douche rapide plutôt qu'un bain. Boire de l'eau de robinet et non pas de l'eau minérale. Éviter d'acheter sans goûter le préparé à la maison. Pousser les proches et amis à agir pour un meilleur environnement. Et dans le texte, vous voyez qu'il nous mouatinin jayidin. Pour réaliser des économies et éviter le gaspillage, voici une liste de réflexes à avoir dans la vie de tous les jours. باش نطبقوا اقتصاد ونتفاداو التبذير، إليك مجموعة من السلوكيات باش تكون عندنا سلوكيات في الحياة اللي نديروها كل يوم. كوبي لي في دو لا تيليفزيون دو لورديناتور اي تو لي زاباراي الكتريك ابري لوتيليزاسيون. قال لك خصنا نقطعوا هذاك الضو هذاك تاع التلفاز هذاك اللي هذاك ويبدر في الكهرباء وتاع الحواسيب وجميع الآلات الكهربائية بعد الاستعمال. ديبرانشي لو شارجور دو باتري اون فوا دو لو تيليفون بورتابل ريشارجي. قال لك نحيو الشارجور تاع التليفون كي الهاتف النقال يكمل من الشحن. Éteindre les lumières d'une chambre, d'une classe, des couloirs et des toilettes quand il n'y a personne. قال لك نطفيو الضوء إنارة تاع الغرف تاع القسم تاع الكولوار تاع لي تواليت عندما ما يكونش فيها حتى واحد. Ne pas laisser couler l'eau inutilement pendant le lavage de la vaisselle, le rasage ou encore le brossage des dents.
قال لك ما نخليوش الماء يسيل كي نكونوا نغسلوا الاواني ولا عند الحلاقه ولا عند غسل الاسنان. prendre une douche rapide plutôt qu'un bain. خصنا نديرو دوش عوض ما نديرو واحد حوض الاستحمام. boire de l'eau du robinet et non pas de l'eau minérale. خصنا نستعملو الماء تاع الحنفيه عوض ما نستعملو الماء اللي ينشرب برا. يعني ايكونوميزي دارجون. ايفيتي داشتي سان غوتي لو بريباري ا لا ميزون. خصنا ايفيتي زعما ما نشيوش برا ونحضرو في المنزل. بوسي لي بالنسبه للمأكولات بلا ما ندوقو الى غير ذلك. بوسي لي بروش اي امي ا اجير بور ان ميور انفيرونمون. خصنا ندفعو الاصدقاء تاعنا والقريبين لينا لي وسط جيد. جو فيريفي ما كومبريونسيون دو تكست وراقبوا فهمي للنص. ا كي سادريس لوتور دو سيت ليست دو كونسيني. لمن راه يرسل هاد النصائح للكاتب. هاد النصائح لمن راه يرسلهم الكاتب. الوغ كيفاش تجي لا ريبونس؟ لوتور ادريس دو سيت ليست دو كونسيني او سيتوايان للمواطنين. ا نو لينا حنا صحيح. ديرو انو ولا او سيتوايان مواطنين. اكوا سير تل على واش تصلح. بور اتر pour être un bon citoyen. Ça y est. Que faut-il faire pour devenir un éco-citoyen? Qu'est-ce que nous devons faire pour être un éco-citoyen? Un éco-citoyen? Ah, yo. couper la vieille télévision هادو كلهم هادو تقدر تقولهم صحيح. ابي هذا وصلنا لنهايه الفيديو. شكرا شتاتكم الفيديو. ما تنساوش باشتراك على القناه وتفعيل الجرس حقكم كل جديد. وما تبخلوناش باجاباتكم وتعليقاتكم المحفزه لكي نواصل ونستمر. الى اللقاء.